بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. Daawwattoota teenya kabajamtoota، السلام عليكم ورحمة الله وبركاته. Darsii keenya darsii 13ffaa tare keessatti Rasuulli salaata subxii keessatti maal qara'aa jechuu laalle. Amma immoo sunnaa subxiitii fi akkasuma ka zuhurii keessatti illee maal qara'aa jechuu laalla. القراءة في سنة الفجر، سنة فجر keessatti، فكانت خفيفة جدا. سنة فجر xocheedha، in gabaabsa Rasuulli. In gabaabsa jechuun sunnaa halkan isaan salaataa bulaniin wal bira qabne yoo laalle gabaabduudha jechuu malee, Rasuulli akka kenna kana salaata jarjarsaa jechuutti akkan fudhan. Hagaa ishaanaatti teenna jettu takka: هل قرأ فيها بأم الكتاب؟ Sila Rasuulli Faatiha maayyu qara'ee jechuu haga an shakku takka gabaabsaa jetti, salaata halkaniitii wal bira qabdeeti. وكان أحيانا يقرأ بفاتحة الكتاب في الأولى منهما. رسول زمن قرين قرأ سنة صبحي ويت صلاة صلاة صبحي لا صبحي در صلاة سنة ويت صلاة ركعة درا كيستي بعد فاتحاتي، إيغا فاتحة قرأ، مال قرأ؟ سورة بقرة كيسا، سورة قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل جد، إسي قرأ ركعة درا كيست. ركعة لمو كيست أمو سورة آل عمران الرا آية قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم جت قرأ ركعة درا كيست بقرة كيسا. ركعة لمفا كيست آل عمران الرا سورة آية تنلمان قد كيسي قرأ. وربما قرأ بدلها. زمن قري أمو إن قرأ رسول بك أما سورة آل عمران الرا قل يا أهل الكتاب جدكنا، سورة مسان الرا فلما أحس عيسى منهم الكفر تجدت قرأ ركعة لمفا كيست. ركعة درا كيست قولوا آمنا ما قرأت، gaafa barbaade قل يا أهل الكتاب قرأ لمفا كيست بعد فاتحاتي. Gaafa garii ammoo yoo barbaade فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله jecha jedhu kana قرأ. وأحيانا يقرأ، زمن قري أمو إن قرأ ركعة درا كيست بعد فاتحاتي قل يا أيها الكافرون جتا قرأ. ركعة لمفا كيست أمو قل هو الله أحد كان قرأ. كوني نما مرافول لافا كدرا كيست إيغا فاتحاتي قل يا أيها الكافرون قرأتي، كلمفا كيست إيغا فاتحاتي قل هو الله أحد قرأوا إن. وكان يقول، أكن جد رسول: نعم السورتان هما، إيه إما بريد سورة لماني، ركعاتنا لماني في سنة فجري كبصبه در صلاة مكنا، قل يا أيها الكافرون في قل هو الله أحد، إيه إما بريد. وسمع رجلا يقرأ، لقى رسول قافة كنمة كقرأ ركعة درا كيستي في ركعة لمو كيستي اللي سورة لمان كقرأ رقيانيت، فقال: هذا عبد آمن بربه، نمنكم قبرك ربي إساد أومسي. فدراتي قل يا أيها الكافرون القرأ نمنكم، كلمو كيستي سورة الإخلاص قل هو الله أحد قرأ، كن قبرك ربي إساد أومسي. ثم قرأ في السورة الثانية في الركعة الأخرى، فقال: هذا عبد عرف ربه، كن قبرك ربي إسا بيكي. ويتني قل هو الله أحد قرأ كز يعني كن قبرك ربي إسا تتأمني. ويتني قل يا أيها الكافرون كدراتي قرأ، كن أمو قبرك ربي إسا دقوم سيج يعني. ويتني سورة ركعة لما كيست سورة إخلاص، سورة قل هو الله أحد قرأ. كان قرأ سنة صبحي كيست اللي إيقا فاتحاتي yoo barbaadde rakaa duraa keessatti suuraa Baqaraati irraa قولوا آمنا، yoo barbaadde ammoo kalamoo keessatti قل يا أهل الكتاب، yoo barbaadde فلما أحس عيسى lammaffaa keessatti، yoo barbaadde gaafa feete ammoo wal jijjiirata, ka duraa keessatti قل يا أيها الكافرون، kalamoo keessatti قل هو الله أحد qara'uun sunnaa nabii keennaati صلى الله عليه وسلم. Kanatti ansee mata dureen صلاته الظهر، قراءته في صلاة الظهر. Rasuulli maal qara'a salaata dhuhrii keessatti hoo maal qara'a, qaraatiin isaanii maali jechuu laal. وكان صلى الله عليه وسلم يقرأ، رسول قرأ في الركعتين الأوليين، ركعة لمان درا كيست، فاتحة الكتاب قرأني، سورة فاتحة الحمد قرأني، وسورتين، سورة لما قرأ مل ركعة لمان كيست. ويطول في الأولى ما لا يطول في الثانية. ركعة درا لمان كيست إن ديرس، والركعة لمو كيست إن ديرس. Haga raka'aa lamuu keessatti hin dheeressine, raka'aa duraa keessatti. Dheeressi qiraatii isaanii. Salaanni marruu akkasuma jennee jirra darsii tarte keessatti. وكان أحيانا يطيلها، زمن garii salaata zuhrii kana dheeressurra haga namni deemee mana fincaanii Baqii'aa dhaqee, achirraa hajaa isaa geeffatee, warra isaatitti galee, wudu'a godhatee, inni achitti deebi'u, masjida deebi'u, haga kana Rasuulli raka'aa duraa keessatti rukuu'an goone. Osoo inni rukuu'an godhin mana fincaanii dhaqee, irraa geeffatee, achii warra dhaqee, wudu'a godhee, wayta inni dhufu Rasuulli raka'ama duraa keessa jira. Hagana dheeressa jechuun salaata zuhurii keessatti gaafa garii. كانوا يظنون أنه يريد بذلك أن يدرك الناس الركعة الأولى. وأن رسول أكت ديرسوف والنسان اتيادا ها نمني ركعة دراك ندك أبتوف ديرس فكاتا جدا صحابا سحاد. وكان يقرأ في كل من الركعتين قدر 30 آية. ركعة لمو كيستو لكي نمني توكو آية جهات صدوم قرأوا دندو قرأ هذا نمني قدر ألف لام ميم تنزيل السجدة وفي الفاتحة. هذا نمني توكو سورة السجدة، ألف لام ميم، كريفو تنا سورة صلاة فجر كيست قويا جمعة قرأ مجنسا إذا سن قرأ هذا نمني توكو سن قرأ فاتحة ولين ظهري كيست قرأ رسول. وأحيانا كان يقرأ، زمن قري رسول مال قرأ زوري مكيست والسماء والطارق والسماء ذات البروج فقرأ والليل إذا يغشى فقرأ ونحوها من السور. سورة الليك كان فكات تكنا تنفاقرأ صلاة ظهري كيست. وربما قرأ قاف قريا موين قرأ إذا السماء انشقت ونحوها، إذا السماء انشقت في كيسي فكات فقرأ كاك والسماء والطارق، سبح اسم ربك الأعلى، هل أتى كحديث الغاشية، كنا كان فقرأ. وكانوا يعرفون قراءته، قراءة رسول مال بكن ظهري في عصر كيست باضطراب لحيته. أريد إسات يدوبنا لالا إن اللتا يتدوبنا لالا إن اللتا سنرى بكن. أكما بهريران جري درسي در كيست كدبر سين غافة وغري ويتغري آية اللين ونجيسيسا جري آية اللين ونجيسيسا قرأ سنرى بكن. قراءته صلى الله عليه وسلم آيات بعد الفاتحة في الآخرتين. أما اللي قراءة رسولات تجرى ركعة لمام بودا كيست اللي إيغا فاتحة سورة قرؤون إنجرا سنة رسولات يقول نبائنا هو نبين ركعة لمان برا كيست إيغا فاتحة سورة قرؤ. أكسم أما اللي ركعة لمان بودا كيست اللي إيغا فاتحة سورة قرؤون إنجرا. وكان يجعل الركعتين الأخيرتين، ركعة لمان بودا رسول تينجري إن قباب سنتلما در لمو لماني درر فكنا تلما لماني دران يو لكي دقيقة كدني كغدو تاتي ركعة لمان بودا هغا دقيقة شني غدا قطه سني جو سدتاتي 4 يو جهتاتي 3 أكنا غد قبل 15 آية يو تدرا كيستي آية صدوم قرأ كجن تاتي إيغا فاتحاتي ركعة لمان بودا كيستي هغا نمني توكو آية كدشن قرأو دندو. وربما اقتصر فيما على الفاتحة، قاف قري ركعة لمان بودا كان كيست قبابته اللي ننجر فاتحة كفرت أكرو بينكم فاتحة مكوفة قرأي سنمان قد جدي بيان صلاة اللي ننجر ركعة لمان بودا كان كيستي. وفي سنة رسولاتين أمو فاتحة مال اللي سورة بر اللي ركعة لمان بودا كيست اللي قرأوا اللي ننجر كل سنة رسولاتي. توتوتا تنك بجمتوتا درسين كنا درسين كنا نسدفان أسرة الآبة درسي براتي نقا ولدت ديبنت نقا كيس ترى ربي نسنت الإيسي جرى ربي رتي سن بيس ربي سن هاتيس. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والله أعلم. والسلام عليكم ورحمة الله وبركاته.